بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے ہو سلیم سرمد یوٹیوب چینل۔ اگر اے ویڈیو فیس بک پیج تے ݙیہدے پئے ہو تے ول تساں ݙیہدے پئے ہو سلیم سرمد فیس بک پیج تے۔ باقی جی آیاں نوں، سویر دا سلام تمام دوستاں کوں، خوش آمدید، ویلکم۔ تے امید کریندا کہ میرے تمام دوست جتھاں وی ہن اپݨے نیک ارادے دے نال، اپݨے نیک مقصد دے نال خیر خیریت نال ہوسن۔ تے باقی مولا تہاکوں رنگ لاوے، ہسدے وسدے رہو، تہاݙے جھوکاں آباد رہن، تہاݙے دل آباد رہن۔ تے باقی اڄ سویر دا سلام قبول کرو۔ تے اے جیڑھا گاؤں دا خوبصورت منظر ہے، اے تہاݙے نال شیئر کرݨا ہے۔ تے اے ݙیکھ گھنو، اے خوبصورتی، اے ہریالی، اے چاروں طرف فصلاں، اے کݨک دی جیڑھی فصل ہے، او ایویں سمجھو کہ تیار ہے۔ او فروری دا مہینہ ہے، کݨک دی فصل آوݨ شروع تھی ویسی، مارچ دی تقریباً۔ ویسے پچادھ دے اتے، اساں پچادھ سݙیندے ہیں، جیڑھا دامانی علاقہ ہے پچادھ، اوݙے تاں اصلوں بالکل کݨک فروری دے وچ وی، فروری دی 15-20 دے بعد وی آوݨ شروع تھی ویندی ہے۔ کݨک دی فصل ہے نا جیڑھی تیار تھی ویندی ہے۔ لیکن اتھاں نہری علاقے دے وچ فصل ہے جیڑھی تقریباً مارچ دے اینڈ which, March دی تقریباً 20-25 دے بعد فصل تیار تھی ویندی ہے۔ تے باقی ہک تازگی ہے، ہک سکون ہے، بڑا پرسکون ماحول ہے دیہات دے وچ۔ ایسی خالص ہوا، ایسا نتھرا ہویا ماحول، نتھری ہوئی فضا کہ سبحان اللہ۔ ݙو چیزاں اچ بڑی تاثیر ہے۔ ہک گاؤں دا جیڑھا ہک صاف ستھرا ماحول ہے، صاف ستھری فضا ہے، ہوا ہے، اوندے وچ، گاؤں دی ہوا دے وچ ہک بڑی تازگی ہے، اور پاݨی دے وچ، صاف پاݨی دے وچ، پاک پاݨی دے وچ اللہ تعالیٰ نے او تاثیر رکھی ہے، او تازگی رکھی ہے کہ سبحان اللہ۔ حکیم لقمان آکھیا، جیلے مردے کوں غسل ݙیندن، میں حیران تھینداں کہ جیندا کیوں نہیں تھیا۔ تے باقی جیڑھی گاؤں دی فضا ہے، اے وی ہوا ہے، اے وی ایندے وچ بڑی تازگی ہے۔ اچھا دوستو، مقصد ایں ویڈیو دے وچ صرف تہاݙے نال دعا سلام ہے، تہاکوں گاؤں دا خوبصورت ماحول ݙکھاوݨ ہے۔ تے ایں دفعہ جیڑھا نا اجناس ہن جیڑھیاں، زرعی اجناس، او بڑیاں مہنگیاں ہن۔ کݨک تھی ڳئی، ول اوندے بعد سرمی تھی ڳئی، سرمی دی فصل ہی تیار ہے، ڳاہی شروع ہے سرمی دی۔ تے ساݙے ڄٹ جیڑھے بھرا ہن، او تاں انہاں کوں ضرور اچھی پیداوار ملدی پئی ہے، لیکن جیڑھا مزدور طبقہ ہے یا جئیں خرید کرݨی ہے گندم، تے اوندے کیتے مسائل ہن۔ چونکہ ایں سال جیڑھا بحران ہے، معاشی بحران ہے، ول غذائی بحران پیدا تھی ڳئے۔ اے ایندی بنیاد سب کنے پہلے تے سیاسی بحران ہے۔ سیاسی بحران، سیاستدانیں سارے ملک برباد کر ݙتے، سیاست دے چکر وچ پئے ڳئے، کرسی دے چکر وچ پئے ڳئے۔ او ساری، یعنی جیڑھا گورنمنٹ ہے یا جیڑھے ادارے ہن، انہاں دی ساری توجہ جیڑھی ہے سیاست دو مرکوز ہے۔ ملکی جیڑھے معاملات ہن، انتظامیہ ہے، او ملکی معاملات تے توجہ نہیں ݙتی، معیشت تے توجہ نہیں ݙتی، تے تجارت تے توجہ نہیں ݙتی۔ اکانومی ہے جیڑھی ساری، او ایویں سمجھو کہ ڈیڈ لیول تے ہے، ڈیڈ تھی ڳئی ہے، ملک ڈیفالٹ تھی ڳئے۔ منو تساں ملک سارا ڈیفالٹ کر چکے، عوام رل ڳئی ہے، مزدور شدہ رل ڳئے، تے جرائم ودھ ڳئن، بے انتہا جرائم ودھ ڳئن۔ ساݙے چوٹی دے علاقے دے وچ اتنا جرائم ودھ ڳئن جیندی انتہا نہیں، پتہ نہیں کتنا کیس ہن جیڑھے میں تہاکوں ڳݨ کے سݨوا سڳداں چوٹی تھاݨے دی حدود دے وچ۔ اچھا، موٹر سائیکل کھس گھدے نے ݙینہہ کوں، شام دا لوکیں کنے ویندے ہوئے پرس کھس گھدے نے، موبائل کھس گھدے نے۔ اوندے بعد موٹر سائیکل کجھ بندے پکڑیے وی ہن۔ بس ظلم دی انتہا ݙیکھو، ہک شودے بندے کنے اٹے دی 10 کلو دی تھیلی کھس گھدی نے، 10 کلو دی تھیلی۔ او ݙینہہ سارا شودا لائن اچ خوار تھئے، ول پتہ نہیں او پیسے کیویں ڳولین، او اٹے دی ہک تھیلی گھن کے آئے، کریش موڑ دے نال اوکوں روکے نے، ساݙا موٹر سائیکل خراب ہے یا پتہ نہیں پٹرول مکا پئے، اے بھلی ݙیکھ تاں تیکوں سمجھ آندی ہے، تاں او جھلی ݙتی نے۔ او شودا کھڑ تھئے، او 10 کلو دی تھیلی چا گھدی نے، توں ونڄ نے۔ پچھوں تے نہ پیا ݙیکھی ونڄ۔ ظلم دی انتہا ݙیکھو، او شودا پتہ نہیں 10 کلو دے پیسے تھیلی دے پتہ کیویں ڳول کے آئے۔ 10 کلو دی تھیلی وی چا گھدی نے۔ باقی ملک دے اے حالات ہن، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ تے یوٹیوب چینل کوں اگر ایں ٹائم تک سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنو، تے فیس بک پیج کوں وی فالو کر گھنو۔ ڳالھیں تاں نال ڈھیر ساریاں کرݨیاں ہن، لیکن ویڈیو لمبا تھی ویندے، ول میں آہداں کہ تساں لوگ، تساں دوست بور نہ تھیوو، ہیں سانگے میں کوشش کرینداں کہ چھوٹے چھوٹے ویڈیوز ہن جیڑھے او بݨاواں تہاݙے کیتے۔ باقی جڑے رہو انشاءاللہ۔ لو you تھی ڳیا تساں تمام دوستیں کوں، ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔